سلام كم يوعلكم خبركم تخطط فنوي ايري تي في لومي قدام 15 جنبوت فرق معاتن فرعان استدالو زيناوي مساندونا نفيلم علينا كتكاتاتولنا بخبر زعدم بيتروس منكسي ارست زينا كوميشن بحالن سبورتن استفلالي اقدست قرصتات كم سنه دفيتو بمدب حملاي وفري لعلي 50 مليون فلسطات اقراف تتقيلهم ابنو زبعة سنة تستفن التمارو بتمرتي ب400 ميتاوي تكبيلو إسرائيل أبلع وشمت قازاز جمروتو دبدب بزل عالم الكعو كتسيلاتو وكلت منغستا أفغانستان طالبانن أب قطر ركبا كايدوم أب ديمقراطية ريبابليك كونغو مونغو عطوقات وجلتات جيتشت توليهم كوميشن بحالن سبورتن عب من اللاين سندان قرصتات ممعبال سبورت تحت قرص سبورتن سبورتنياتاتن كمون عب ممعبال سنة طبابا وسرحات كيرو كسرح مصنحي فلات وكيل إيرينا نازريت بين كوميشنر بحالن سبورتن بمزراب نزدالوتو زيناو صبصب تسفالت مبراتو كقربوين كوميشن بحالن سبورتن اب هاجرنا نموال ود سبن سلطانتاتهم زوكلو عينتهم زرغحومن زفلاله اقدس تقرصتات سنيدو خمزلو كوميشنر بحالن سبورتن ايرترا امباسادر زمد تخل حبيرو بمخنيات صنبل زخري مبل 30 عمت ناصنت مس ايرينا بزكايدو قال محتت امباسادر زمد اتوم قند رخبتات قرصتات كباب 27 مليون عمت كم زغبره زغمت قريت زصنته عليت حرماز 1 مليون عمت زغبره شكنا غولا نستيتي 1 مليون عمت زغبره كرمت ودسب زتفلاليو اسرات عبيتنا اشتون مطبوط انسساتات براناتات نواي قدوسان مسجد الصحابه حولت مطرا ديغا سافيرا حولت كسكسه تخوندا اردتات دحتم بيت ماسترتنا خوران كالوت قرصتاتن كم زتقاللو انصيروم اقداسي تاريخاوي بوتاتات هذا عبي ناي أخاوح سئلتات ناي عمتات زلو بوتاتات اللو أبدو بالو أبقاش باركالو هذا مستقبل مصنعتي طاليوان زغورو وزته كم سدد كل أكيبنا ننفسو كف زوبا أب زوبا زلو تاريخاو بوتاتاتن قرصتاتن زملكت اللو سلازي تا زوبا ببت زوبا نابا كوابيا زلو هابتي متان كتفولطون كتسرحالون زي نمرح زي قالنا مالتيو زي ناي شكنا قولن ستيتي زنا بويا استرخبي 1 مليون زغبره كومو او عالم يلن زي زترخبي نتوم ابزم ويازيد سرحو زلو ناي عالم مهورات زسحبي مصنعتي يكايد الله حدا قال هواف اللاتو كم زعن زي رخبت عبزبوتا زي قالو نحرتو باهيلو نتا هواف نايتا زلا اب تاريخ مملأتاون كتكون سلتخيل اقالبو ازيو عبي سلازم مسؤو ابي ترخي بازيا اب ارترا بيلا ارترا خميا وزته مسؤون يخيد مالتيو سلازي ازيو قال ناتنا مننت مغلصي اب كبابينا مليون عام زغبره حزب هلاوي مرغاغصي زخون ازون زخونه هاجر زرهبو عدلون ايكونن زي اب مداي سبورت شعت فدريشنات كم زلوا بستدالو استراتيجيكاو وطن سرح مسرد دما متعرريات سعر ستاديوم اسمرا كمون مغير كفلتات سبورتاويان ستاديومات اسمران كرنن كسلاسل كلو ناي ستاديوم دق امحاره مندفرا باصعن بارونتون ام مسرح كم زلو امباسادر زمد غليصوم تمبزحتو اقالبو ناي سبورت بدق تبعتيو زتوننه ايو زلك ايكونن دك انستيون تالنت دالوا اب سبورت خبر كتا زخلا كمتو د تبعتيو ابركتو زغبرو زلو
ደቂ ኣንስትዮውን ባይታ ክረኽባ ክእል ኣለዎን ዓቕመን ክወፅእ ኣብዚ ሜዳ እዚ ስለዚ ኣብ ኩዕሶ እግሪ ድዩ ኣብ ኣትሌቲክስ ድዩ ኣብ ብሽክሌታ ድዩ እዚ ኩሉ ዝጠቀስኮ ፌደሬሽናት ናይ ደቂ ኣንስትዮ እውን ክህልዎ ኣለዎ ድሮ ኣለዎ ግን ክህልዎ ኣለዎ ማለት እዩ ስለዚ ነዚ ምክታል ብፍላይ ክከኣል ኣብ ክንደቲ ብጠቕላላ ብፌደሬሽን ኢልና ንገብሮ እቲ ኣቀዲመ ዝጠቀስኮ ፌደሬሽናት ብፍላይ ደቂ ኣንስትዮ ተኩሮ ሂቡ ዝሰርሕ ኣካል ክህሉ ኣለዎ ስለዚ እቲ ናይ ደቂ ኣንስትዮ ተራ ክወፅእ ክኽእል ናተን ታለንት ክወፅእ ክኽእል በአፍሪካ ደረጃ ተቀዳዳቢት ብሽክሌታ ቻምፒዮን ኤሪትራዊት እያ ካብ ባህር ዳር ዝተገብረ ቅድመ ዓመይ ይኸውን ይኽእል እዩ ሞሳና ኣብ ቀዳመይቲ ናይ ኣፍሪካ እዚ ክንዕብዮ ኣለና እዚ ክበዛሕ ኣለዎ ምክንያቱ ክረከባ ዝኽእላ ዓበይቲ ነገር ከብርክታ ዝኽእላ ደቂ ኣንስትዮ ኣለዋ ኣበይ ኣለዋ መነመንየን ክትፈልጠን ኣይትኽእልን ኢኻ ተስራሕ ተዳሃልዩ ግና እናወፃና ተፈልጣ ይኸዳ ስለዚ እቲ ብደቂ ኣንስትዮ ክግበር ዝኽእል ስፖርታዊ ደረጃ ከዓ ይዓቢ ኣብ ሃገርና ነዊሕ ታሪክ ዘለዎ ኩዕሶ እግሪ ኣብ እዋን መግዛእቲ ክብለጠቕ ክብል ከም ዝጸንሐ ጠቒሱ ድማ ኣብ ዓመታት ናጽነት ግን ብምዕሩይ ኣቃውማ ይኸይድ ከም ዘሎ ብምሕባር ምዕባለ ስፖርት ኣብ ዝግበር ወፍርን ውሁድ ስራሕን ከም ዝምርኮስ ኣብሪሆም ስነ ጥበብ ኣብ ሙዚቃን ቲያትርን ጥራይ ዘተኩር ዘይኮነስ ኣካል ባህሊ እዩ ድሕሪ ምባል ርኢታዊ ንቅብኣ ፎቶግራፍን ካልእን ምርኢታዊ ድማ ንቲያትር ድራማ ሙዚቃን ካልእን ከም ዘጠቃልል ብምብራህ ስነ ጥበብ ሃገርና ንምምዕባል ኣብ ጀርመንን ቻይናን ስልጠናታት ዝቐሰሙ ሞያውያን ናብ ሃገሮም ተመሊሶም ፍልጠቶም የመሓላልፉን ተመክሮም የውርሱን ምህላዎም ኣረዲዮም ቀጻሊ ስልጠናታት ንኽህልዎና ቤት ትምህርትታት ስሩዕ ኣካዳሚስ ጌና ኣብ ምቋም እዩ ዘሎ ማለት እዩ ብዝኾነ ግን በብእዋኑ ስልጠናታት ከም ዝህብ ግን ንገብር ንኣብነት ንሓፂር ግዜ ይኹን ብናይ ውሽጣዊ ዓቕምና ትምህርትታት ነዳሉ እቲ ዝሓሸ ዓቕሚ ዘለዎ ነቲ ዝተሓተመታን ክህቦ ዝተፈላለየ ስልጠና መደባት ንገብር ካልእ ካብ ደገ ድመፁ በጻሕቲ ጥራይ ዘይኮኑ ሳዕርኽቱ ኣለውና ነዚ ስራሕ ዚልና ነምፅኦም ወይ ዝመፁ ኣለዉ ንሓፂር እዋን ናይ ቲያትር ትምህርቲ ናይ ሙዚቃ ትምህርቲ ናይ ቮካል ትምህርቲ ናይ ፒያኖ ትምህርቲ እዚኦም ኣብ ዝወፅሉ ሕጂ ነቶም ዝምልከቶም እዚ ትምህርቲ እዚ ስልጠና ከም ዝወሃብ ንገብር ማለት እዩ ኣብ መወዳእታ ኣምባሳደር ዘመደ ቅርስታትና መግለፂ መንነትና ከም ምዃኖም መጠን ግቡእ ዕቃበ ክግበረሎም ከም ዝግባእ ኣስሚሩሎም ቅርስታት ኣብ መንግስቲ ኣሎ ወይ ምስ መንግስቲ ኣሎ ቅርስታት ምስ ውልቀ ሰባት ኣሎ ቅርስታት እውን ደይተፈልጠ ቅርስታት ኣብ ዝኾነ ቦታ ተደርቢውን ኩሉ ይኽእል ኸውን ቅርስታትና ክንእክብ ተደኣ ኮይና መጀመርያ ትነቕሓት ናይ ህዝቢ ንቕሓት ዝንዛረበሉ ዝነበርና ንሱ እናሰራሕና ግን ኢንቨንተሪ ናይ ቅርስታት ክሳብ ሕጂ ሙሉእ ኣይገበርናን እዚ ዓበይቲ ዝጠቀስኳ ትሕዝ ዘሎ ይዝብለኩም ግን ምስ ውልቀ ሰባት ኣሎ ንኣብነት ኣገደስቲ ነገራት ምስ ውልቀ ሰባት ሓደ ትሪኢኻ ግን ብዙሕ ክህሉ ይኽእል ኢልካ ትግምት ማለት እዩ ስለዚ ኩሉ ዝርዝር ክንሕዝ ክንምዝግብ ክንክእል ኣለና ስለዚ ሓደ ካብቲ ዓበይቲ ስራሓት ሒዝናያ ዘለና ብዛዕባ ንቅርስታት ናይ ዝምልከት ናይ ምፍላጥን ዝርዝር ናይ ምህላው እውን እዩ ማለት እዩ እዚ ምስ ሒዞሞ ዘሎ ውልቀ ሰባት ኣብ ገዳማት ዘሎ ቤተክርስትያናት ዘሎ ወዘተ እዚታት ሓደ ኢንቨንተሪ ክንገብር ከም ናይ ስራሕ መደብ ሒዝና ያለና መንግስቲ ኤርትራ ኣብ 2006 ብዘበገሶ ሕያል ጻዕሪ ንሓምላይ ወፍሪ ብጠቕላላ ልዕሊ 50 ሚልዮን ፈልስታት ኣግራብ ከም ተተኽሉ ሓበራዊ መልእኽቲ ሚኒስትሪ ሕርሻን በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣፍሊጡ እቲ ብምኽንያት 15 ግንቦት ሃገራዊ መዓልቲ ሓምላይ ወፍሪ 2021 ናብ ኤርትራ ዝተላከ መልእኽቲ
ዓመታዊ ኣብዛ ዕለት ብግዜን ስፍሓትን እናተለክዐ ዝግምገም ንጥፈታት ከም ዝካየድ ብምጥቃስ ዛጊት ኣብ ማይ ኩዕታትን መሬት ሕርሻን ኣስታት 140,000 ሄክታር ከም ተዛልየ ከምኡውን ልዕሊ 400,000 ኩቦ ሜትር ከትርታት ከም ተሰርሐ ብሪሁ ኣብ ምብጋስ ተወፍሪ ሓንቲ ጥራይ ዝነበረት ሓምላይ ክለብ ኣብዚ እዋን እዚ ኣብ መላእ ሃገር ብቐንዱ ተማሃሮ ዘማእከላ ልዕሊ 580 ሓምላይ ክለባት ተመስሪተን ምህላውን እዚ ቁፅሪ እዚ ዘተባብዕ እኳ እንተኾነ ብመሰረት መምርሒ መንግስቲ ነፍሲ ወከፍ ቤት ትምህርቲ ሓምላይ ክለብ ክሳብ እተقوم ከምኡን ኩለን ኣካላትን ትካላት ኣብያተ እምነትን ሓምላይ ክለባት ብምስራት እጃመን ክሳብ ዘበርክታ ክቕፅል ከም ዝግባእ ኣብቲ መልእኽቲ ተጠቒሱሎ ምዝርጋሕ መጎጎ ኣድሓነት ሓደ ካብ ዓንድታት ሓምላይ ወፍሪ ዝበለ እቲ ሓበራዊ መልእኽቲ ኣብዚ እዋን እዚ ኣስታት 50 ሚታዊት ካብተን ንፀዓት ዕንፀይቲ ዝጥቀማ ስድራ ቤታት ተጠቀምቲ ኮይነን ምህላውን ብሓፈሻ ድማ ኣብ መላእ ሃገር ልዕሊ 170,000 እቶት ኣድሓነት ከም ተዘርግሐ ኣነፂሩ ብተወሳኺ ምምስራት ከምኡውን ሃገራውን ሕዛትታት ከም ኣካል ሓምላይ ወፍሪ ዘገምታዊ ዕቤት ከርኢ እንከሎ ኣብ ምስሳን ሂወታዊ ብዙሕነት ብሓፈሻ ኣብ ዕቃበን ልምዓትን እንስሳ ዘገዳም ከዓ ብፍላይ ዝጭበጥ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ብምጥቃስ ካብቲ ብደረጃ ሃገር ክሕዛእ ዝግብኦ ገና ትሕቲ 30 ሚታዊት ጥራይ ተሓዚኡ ስለ ዘሎ ብዝተዓፃፀፈ መስራሕ ከም ዘድላ ገንዚቡ ሓበራዊ መልእኽቲ ሚኒስትሪ ሕርሻን በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣብ መወዳእታ እዚ ቅድሚ 15 ዓመታት ዝተበገሰ ወፍሪ ማዕረ ዓወታቱ ብድሆታቱ እውን ቀለልቲ ከም ዘይነበሩ ብምሕባር ነጥፈታት መግራብ ከምቲ ትፅቢ ዝተገብረሉ ዘይምስጓሙ ብርሰት ኣግራብ ድማ ክግታእ ዘይምኽኣሉ ገና ካብ ዓበይቲ ብድሆታት ሓምላይ ወፍሪ ኮይኖም ይቕፅሉ ከም ዘለዉ ጠቒሱ ኣብዚ እዋን እዚ ኣስታት 4 ሚልዮን ፈልስታት ኣግራብ ተዳልዮም ስለ ዘለዉ ዓድታት ትካላትን ውልቀ ሰባትን ኣብ ከከባቢኦም ናብ ዝርከባ መደበራት ፈልሲ ብምኻድ ፈልስታት ወሲዶም ብምትካልን ብምክንኻንን ዕላማታት ሓምላይ ወፍሪ ንምዕዋት እጃሞም ክዕዝዙ ፀዊዑ ኣብ ኑዘባ ተሰንያ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ተሳታፍነት ተማሃሮ ኣብ ማእዲ ትምህርቲ ብ400 ሚታዊት ከም ዝዓበየ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ኣብቲ ኑዘባ መምህር ሱራፌል ክፍለ ገርግሽ ሓቢሩ ንጸብጻብ ወኪል ኤሪና ማንኤል ተስፋይ ሻምተ ወልደ ከቕርቦ እዩ نيرينا بزهابو حبريتا ممهر سورافيل أب عسرت حدا من محدارات كبابي كاب مؤله هتصانات كساب كالاي درجة استزرقحة 30 حدا أبيات تمرتي بمهناتن كاب ما يتزي حلف زنبرة قصرة تمهارو نابل علي 20 حدا شح كم زديبه تستافن الدك آنستيو دما 4 ميتاويت كم زبطحة آفليتم أبتنو الزبا أب تصلات تمرتي عقابي سرح كم التسلاسل زقلتة رئيس ممهر كالاي درجة بيت تمرتي ساقم آتو تكي مدحاني بوغنو بيت تمرتم أستاد شحن 8 دك آنستيو زركبهم 3,350 شعاتن تمهارو أب هاقراو ملك أغفتنا كم زساتفتن صبوت يت كم زمزقبتن قريتم تمهرتي كاب اقر تخلي زنبري عم جمرتانا صنت أبزق زيزي دلديلو ببزح مدايو بهنسا قدايناتو تمهارو زمهارلو زنبورون حجز اللون بزح تمهارو عينت ممهاران تحت قرص ناي تمرتي نقحات ناي تعبرة سب بعابيو خا وفرن قرد ناي منقستن ريخا تمرتي كاب اقر تخلز نبره ابناصنت ابز غزيزي عخيخو توداداري زخونه تمرتي الله نبل ابزون زوات سنه يندفر مالتي كابتن قدمناصنت ناي تمرت بايتا اينبرني اتخبابين قلل زبليو تمرت ايتباصحن نيرو تجيوغرافيكاو قمامطا ديموغراف ناي اثنيك جروب كم مع البهير نارا تمرت عايزون حنت باهيلو دحرنا صنت بمنغستي عبي وفر استخايدلو من الباش مع النوزبا غوني مغولو غله بزح تقماطها اليوم اب غونيون بمنغستي احدار بيت تمرت كو تهلو ابز خبابينا خم تقماطو ناي زفان كون كبابن كم زلو تمهاروم سان اللونا اب 2678 سغا 10 اما اكلاي درجه طراي ترايو ما اكلاي درجه خي ترايو صفو نبرو ابز غزيزي اما اكلاي درجه تمهارو سواز بصحو 12 كفل زودو بقطرو بصحات كون خلو صبلل زبل نطبي حيزن كبهيرنا راون دقنستي يخنسن سغع 3.6 زمصت سلو ادريس 3 سكور غيرا اتيازلا ستنا داود ون تودادرت خوينن كابت بهير دوصالا ازي كامنتاي زمصتيلنا ات منغستي اب تحت ناصنت بناصنت نخل زيغا بمعره
ትምህርትን ኩሉ ብማዕረ ዝብል ዝተፈጥረ ዕድል ምዃኑ ዝንጋዕ ኣይኮነን። ካብ ኮሚቴ ቤት ትምህርቲ አቶ አብርሃም ኢሳቅ ድማ ከተማ ተሰነይ ነፃ ድሕሪ ምውፃእ ናብ ጎረባብቲ ሃገራት ተሰዲዱ ዝነበረ ህዝቢ ዳግማይ ናብ ዓዱ ክምለስ ብምጅማሩ ጠለብ ትምህርቲ ከም ዝዓበየ ኣብዚ እዋን እዚ ድማ ዓይነታዊ ለውጢ ተመዝጊቡ ከም ዘሎ ብምጥቃስ በቲ ውፅኢት ዕግበት ከም ተሰምዖ አብሪሁም እቲ ናይ ተምሃሮ ዕብየት ድማ ንሪኦ ዘለና ሕጂ ካብቲ ዓመት ምስቲ ብዝሒ ናይ ተምሃሮ ምስኡ ከዓ ጎኒ ጎኒ ድማ ናይ ግድን እዩ መምህራን ከዓ ክህልው መምህራን ድማ ቀድም ከም ዓቕሞም ወይ ድማ ንግዚኡ ዝበሃል ዝነበረ ሕጂ ከምኡ የለን ሎሚ ኣዝዩ ማዕቢሉ እዩ ኣብ ኮሌጃት ድዩ ኣብ ዩኒቨርሲቲታት ኣብ ካልእን ተመሪቆም መፅኦም ብዲግሪ ዝምህሩ ዘለዉ እዮም ብዛዕባ እቲ ትምህርቲ ናይ ሕብረተሰብ ክንብል ከለና ድማ ሕብረተሰብ ብፅቡቅ ገይሩ ፈሊጥዎ እዩ ዘሎ ብዘይ ትምህርቲ ዝኾነ ነገር ክትገብር ከም ዘይትኽእል ኣፍ ደገ ከም ዘይብልካ መእተው ከም ዘይብልካ ስለ ዝፈልጥ ቆልዓ ትውልድ ምስ ኣበለ ቀጥታ ናበይ ክትወስዶ ናብቲ መዋእለ ህፃናት ካብኡ ዝጅምር ሕጂ ካብኡ ጀሚሩ ሽዑ ናብ ቀዳማይ ከም እንዳበለ እንዳማዕበለ ይኸይድ ማለት እዩ ስለዚ ንቕሓት ናይቲ ሕብረተሰብ ኣዝዩ ፅቡቅ እዩ ዘሎ ኣብ ቤት ትምህርቲ ሳግም ተማሂሩ ንኣስታት 11 ዓመት ኣብታ ቤት ትምህርቲ ከም መምህር ዘገልግል ዘሎ መምህር ደርማስ ወልደ ገርግስ ብግድኡ ድሕሪ ናጽነት ዝተዋደደ ዘመናዊ ትሕተ ቅርጽን መሳርሒታትን ኣብ ገስጋስ ምዕባለ ትምህርትን ውፅኢት ተማሃሮን ዓብይ ኣስተዋጽኦ ከም ዝገበረ ሓቢሮም ተማሃራይ ከለኹ በዛ ቤት ትምህርቲ ኣብ ዳስ ኢና ተማሂርና ቀዳማይን ካልኣይን ክፍሊ ዳስ ዶሮና ብላዕሊ እንዳመፀካ ኣብ ዘይጥጡሕ ኮፍ መበሊ ማለት ገሊኻ ኣብ እምኒ ገሊኻ ሰድያ ካብ ገዛኻ እንዳምፀኻ ኣብ ሰለፍካ ዳ ምቹ ከም ዘይኮነ ምዝናይ ሕጂ ዘሎ ኮምፔር ክንገብሮ ከለና ብጣዕሚ ናይ ሰማይን ምድርን ፍልሊ ዘለዎ ድሕሪ 2 ዓመት ማለት እዩ ኣብኡ ቀዳማይን ካልኣይን ክፍሊ ምስ ተማሃርና ናብ እዚ ህንፃ እዚ ተሰሪሑ እዚ ሕጂ ንምህረሉ ዘለና ቦታ ማለት እዩ ካብ ሳልሳይ ክፍልኻ ናብኡ ጆይን ገይረ ክሳብ 11 ክፍሊ ኣብኡ ተማሂርና ሕጂ ምስቲ ናይ 2 ዓመት ዝነበረ ዶሮና حساب زبوتها بوتاني كامسيني مستزول هارور أب سلف كه صحف كله خطرة وستها بلاشوا كم صحفتها يبلاشوا بتعمي قال سينير مسنيتشر ده تقال سكاينير تتمرتي دحرت السفترة عدل جن مشاد تمهارو أب ذهب وريتو أبيت تمرتي كسب عدتات بمزرجحن تمهارو أب قربة عدلات تمرتي ترحيلهم نبتزل على درجة يسقم خمسة لو جليسهم ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ብዝተኻየደ ውህድ ጻዕሪ ብደረጃ ሃገር ሸፈነ ኣገልግሎት ክትትል ቅድሚ ሕርሲ ኣብ ነፍሰ ጾራት ካብ 19 ሚእታዊት ናብ 98 ሚእታዊት ክቢሉ ወኪል ዳይሬክተር ክፍሊ ጥዕና ስድራ ቤትን ኮመን ኣቶ ኤፍሬም ዝባይ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ኣብ 1991 ኣስታት 9 ዝነበረ ኣገልግሎት ክትትል ቅድሚ ሕርሲ ዝህባ ትካላት ኣብዚ እዋን እዚ ናብ 252 ክብ ከም ዝበለ ሓቢሩ ክትትል ቅድሚ ሕርሲ ኣብ 30 ዓመታት ብ171 ሚእታዊት ዓብዩ ዝበለ ኣቶ ኤፍሬም ነፍሰ ጾራት ካብ 4 ክሳብ 8 ግዜ ናብ ትካል ጥዕና ብምምጻእ ክትትልን መርመራ ኤችአይቪን ከም ዝገብራ ጠቂሱ መጠን መልከፍቲ ኣብ ክልል ዕድመ ፍርያምነት ኣብ ዝርከባ ደቂ ኣንስትዮ ናብ ባዶ ነጥቢ 2 ከም ዝወረደ ኣብ ትካላት ጥዕና ናይ ዝሓርሳ ነፍሰ ጾራት ቁጽሪ ድማ ካብ 6 ሚእታዊት ናብ ልዕሊ 71 ሚእታዊት ከም ዝደይበ ብርሂሙ ንሕክምና ፊስቱላ ብዝምልከት ኣቶ ኤፍሬም ተሪዮ ናይዚ ብሰንኪ ዕጉት ሕርሲ ዝኽሰት ጥዕናዊ ፀገም ንምቁፅፃርን ንምጥፋእን ኣብ ሞኮስ ሆስፒታል መንደፈራ ማእከል ሕክምናን ተሃድሶን ከም ተኸፍተን ክሳብ 2018 ልዕሊ 1700 ኣዴታት ከም ተሓከመና ነፂሩ ኣብ 2018 መርመራ ካብ ዝተገብረለን 269 ደቂ ኣንስትዮ 2.9 ሚእታዊት ትሕት ደረጃ 1.8 ሚእታዊት ልዑል ደረጃ 1.7 ሚእታዊት ድማ ኣዝዩ ልዑል ደረጃ መንሽሮ ክሳድ ማህፀን ከም ተረኽበን ጠቂሱ ድማ ሚኒስትሪ ጥዕና ክታበት ፀረ ጠንቂ መንሽሮ ክሳድ ማህፀን ዝኾነ ፓፒሎማ ቫይረስ ኣብ 2022 ንምጅማር ምድላወቱ ከም ዘጻፈፈ ነቲ ኣብ ሆስፒታል ወረታ ጥራይ ተሓፂሩ ዝጸንሐ መርመራ መንሽሮ ክሳድ ማህፀን ንምስፋሕ ድማ መደብ ከም ዘለዎ ገሊጹ تكال إيريسو كعتارو غاز فرنوتاتن مدجاتاتن بمفراي زبيتاون نقداون طلبات نمملاز التوابع سراح بمعمام عب عقابة أكبابن من كاي برسات أقرابن عبركوتا يقبر كامزالة تحبيرون نتبطا وكيل إيرينا سامي الهبت ميكايل دانيال قبرون
أكاد سرحة تكال إنجنير تخلي هنساني أرينا بذهب حبريتا إريسوك بقاسن كله بقندوب زفريا نبرت من نبابر هزبين من محيا شاب زكايت كل انتنا وصعريا بركتون مقبار مخانو تقيسو نزي علاماتات زين معوات كسرح مسنحون مهلاون قليسون تتكال مدجا فورنو كومون استفلالي عاقن زلو عتارو غاز مفراج جمرو سراح أبزوان زي بعينتون كسرنا بريخو كم زلو زحبره إنجنير تخلي زاقيتا استاد كلتمي الشح عتارو غاز اسران كلتن شح مدجاتاتن 350 فورنتاتن مسمى سارحيتاتو كم زفري أبريهو سيلندر أو نعسر 3 طرح زي كونه ناي 3 كيلو ناي 6 كيلو ناي 25 كيلو ناي 35 كيلو سلندرات يفري وسوز خيد بيتروماكس دوا او غزي صلمات بغاز سر بيتروماكس سر اتخال اي دما صندوق زلاتا تعاصيا تسرح ابسو دكتور تقولهم كوم عينت ستوف 4 عينت دما كبو سرحنا معنات اتو فورنو دما اتي كنتالم فرعن فورنوتات ابزي سرح زلو نسو دما نزبله فورنو مست باستيتشيريا باستا قلبنا شيء دلو بزعدي نسو راينا دما روتر 45 تبهل فورنو صرينا ماده زي وراي مدجا له عاد حنت مغوغول له فرنيل له ناي صحاي موعي ومبسل له استفلا صرحنا له كاراتات على زغونه ولا تدربا قعد كمان ابزي بذك علينا متن تطعمنا كارا غوزومو قلبنا صرحلينا بدرجة ممزانيتات دحنات بقعتو زترغاغصن تودادار نبرت يفر كم زلو تقيسو دما فريات إريسوك كاب مفرندادن غازن بزنوت فو كوبانياتات أجيب شيلن توتالن مرغاغص بقعت كم توهبو بعابيون ببيت صحفة درجة بقعت إرترا مرغاغصي كم زلو وارديو بقعت فرياتنا ناي سلندر بزملكت مجمريا اب كبابي شيشاتم 9 نكوبانيا أجيب شيل توتال نزفرياتنا هبنا يوم توم عجيب بعلم ونتاش مسلز نوروت ماتريالون سلز فولتو نا إيطاليا تكنولوجي سلز هنا immediately recognize جيرمو توم نايشيل نعجي توتالينجن كابزو وسيدوم نعدم وسيدوم بتساتوب زقبرو زلو تيست مسارات عكرمو بقعت كم زلو انترفو ناي حبري ود حبري تاشو تدي كوينو بماتريالو يكون بتاشمو بقعت كم زلو تمسكيرو ورقت على مالتي فورنونا مزنا زي بلو فورنا يوم مقنعتو بمولو التسرح زلو كاب زي مرت بستينلس ستيل حاسين تسرحي اوشتو اي مرتنيو ننوح جزي زقلقل تكال إريسو كاب تفلمان عداقا وشتا هاجر كامون كاب قرباب تهاجرات نزمت ألب نمملاء جمير منبارو أبزو وانزقن أبزا بيتاوت ألب تراي أدهبو ينتف مهلاو زتغسى إنجينير تخلي نمت أي عقم عبالاتو كبزبل سلطاناتات بموداب مدباتو بعد معنت نمتكبار ينتف كمزلو قليسو أبزي جوان دارقا أبزي دومستيك تحاتيرنا ينادرنا قدم أبيلنا قدم جن أب السودان دو السودان خيد نيرنا السودان بعلو خيدنا نيرنا أب جيبوتي خيدنا نيرنا كمون دبع يوغندا كينيا أو تطلب متصنايو زي نفورنو زملكتي مالتي نفورنو زملكت أب كم زعينتات بوتات كيدنا الله أو صرح الله في اللي دو السودان نحنا مدرجة أبزح طبعا زلوا زد قام زلوا نبدوهات نايت تكال بزملكت دما اتقند بدهم سقرب تتحيزو زخيد ناشتو صقمات مخانو افليطو انجينير تخلام موداتا تتقمتي بشللتنا زخصت حدغان وسعوك ساراتات تغنزيبم اب تتقامنتن دحنتنا تقريبم تنققا كزوترو شتا من زهلو دما تقلاطيفهم معصون مساختن كفيتهم اير كمزاتو كغبرو مخيرو تكال إريسو كاب شحنشا عتميتن 94 استمسرته حلافنتو استوسنه بحتاوي تكاليو هاجراو محبر حكايمي إرترا عنا حزبي نموحاس مينستر عنا زكايدو عمامات نمعواتا بركتو يعزز كمزلو أبال فتصاميت بورد نايت محبر دكتور ساميل كفلاي حبيرو نيرنا بزهاب حبريتا محبر أب جزي براتاو قادس حزبي إرترا أب وصا مز زنبري إرترا وين بمتحوار كم تمسرته تقصى دكتور ساميل كان دعلامو أب مدايت عنا زنط فزيقاتات مويوم زسكم محلف النتجنزيبهم كعيون ناي متحجاز منفس حديرهم الجامعة متقدس النتكبركتهم كان زخانة قريتهم محبر حكايم إرترا بعمد كل التجزيه هو تصاقلوا بالزد اليوم عينات حمامن قالوا تعنا تكاس قدايات بملعل
ኣብ ኩነታቶምን ኣፈዋውሶምን ዘተኮረ ኣስተምሮ ንኣባላቱ ብመልክዕ ሰሚናር ከም ዝህብ ድማ ሓቢሩ ዶክተር ሳሙኤል ኣስዒቡ ኣብ ማሕበር ሓካሚ ኤርትራ ዝተጠርነፉ ገዳይም ሰብ ሞያ ጥዕና ካብ ኮሌጃት ተመሪቆም ኣብ ሚኒስትሪ ጥዕና ንዝተመደቡ ሓደስቲ ሰብ ሞያ ጥዕና ተመክሮ ኣብ ምቕሳሙን ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ብሪሁ ዶክተር ሳሙኤል ክፍላይ መወዳእታ ለበዳ ኮሮና ቫይረስን ሳዕቤናቱን ንምክልኻል ማሕበር ሓካሚ ኤርትራ ፍሉጦ ሕብረተሰብ ኣብ ምዕባይ ተሩ ይዕዝዝ ከም ዘሎ ገሊጹ زي خبركم تحت تلتي نحجز تدالو الزينة بزي تزازي ملهم استرف مدباتنا سلام